دروت ءُ درہبات شرپمندیں چاروک گوشداروکاں، من اسحاق خاموش۔ ہر ہند ءُ جاگہ نشتت وش ءُ دراہ ءُ سلامت بات ات، گم ءُ گڑتی مگندات ات، امروز بہاراں بات ات۔ عہدے گوں پل ءُ ٹیٹکاں، اے کتاب مرچی پدا منی دیما ایر انت کہ ایشی تہا عہدی شاعری ءِ سرا یک تاثراتی چمشانکے، جتا جتا شاعرانی باروا میر ساگر الرحمان ءَ نبشتہ کتگ، کتاب چاپ ءُ شنگ کتگ۔ انسٹیٹیوٹ آف بلوچی ءِ گوادر ءَ اے کتاب شنگ بوتگ فروری 2025 ءَ۔ اے کتاب ءِ ہفتمی نبشتانک انت۔ اے کتاب ءِ ہپتمی نبشتانک انت سدن گور۔ سدن گور ءِ شعر ءِ ٹکرے کہ بنگوں چپتگاں یرتی ءَ، بنگانی ملاراں گپتگ، رپتاں درائی ءَ لالے گا، گشتے او بچک ورنائیں، تاریکیں شپاں چے لوٹے؟ ترسش گہریں ترسش گہریں ماراں نیست، مارت موزگی پاداں وارت۔ بس ہمینچکا منا وتی کماش ءَ چہ دست کپتگ۔ من بازیں جہدے کت کہ بازیں ملکی مردمے کلوہ کت ءُ گوشت، بلے ایشی بابت ءَ منا ہچ احوال نہ رست۔ پدا ہمے شعر منا واجہ جان محمد دشتی ءِ کتاب وش اتنت عہدی دور بلوچانی ءِ تہا دست کپت۔ منا باز وشی بیت کہ منی سالانی جکانسری ءَ پد اے شعر وت دست بندان منی گورا اتک ءُ سر بیت۔ بلے پدا کمے ہمے شعر ءِ گندگ ءَ من اجکہ بیتاں کہ ہمے شعر روان روان پدا گار بیت ءُ یوسف کلمتی ءِ شعر ءِ چیزے بند ہمیشی ءِ تہا مان کیت۔ من نزاناں باریں چون بیت کنت، راوی ءَ ہمے وڑ واجہ ءِ دیما بیان کتگ، بلے ہے ادا من ہما یوسف کلمتی ءِ شعر ءِ ہما ٹکر کشتگاں ءُ باقی ہما وڑا اشتگ۔ پرے شعر ءَ من واجہ جان محمد دشتی ءِ لک منت واراں۔ سدن گور ءِ اسلوب ءِ ہمے سرمستی مارا یوسف خان کلمتی ءِ گورا ہم دست کپیت۔ یوسف خان بہ بیت کہ سدن گور، اے ہر دوئینانی شعر، بے باکی، شعری بے باکی ہما بے باکی انت کہ آ بیبگر ءِ سرمچنڈیں ہیالاتانی پیداوار انت۔ سدن گور ءِ لبزی پیوستگی ءُ شعری بیان ءَ مکمل یک بلوچی گوناپے ءِ تہا انت ءُ آئی ءِ شعر ءِ تہا ہچ جاہ ءَ دری پادبرمشے ءِ توار گوش ءَ نہ کپیت۔ بنگوں چپتگاں چاژگاہ ءَ، لاکوٹاں کتنت بیگاہ ءَ، چاڑاں زرتگ ات بانگواہ ءَ، شیری پنجگ ءُ پلگوری، شنک انت پہ مزن ملگوری۔ رپتاں درائی ءَ لالے گا، لالے گوں شکر گالے گا، واب انت دوست منی لڈوکیں، میزان ءَ شتاں نزیک ءَ، مہگونگ منی ہاگاہ بیت کہ تو کئے او بچک بنگی ئیں، تاریکیں شپاں چے لوٹ ئے، ترس اچ گیہوریں ماراں نیست کہ دمب ءُ گردنش یکجاہ انت، ہمرنگ گوں زمین ءَ سیاہ انت، مارت موزگی پاداں وارت، زومت نگرہیں ہنگشت ءَ، ماتے ءُ پتے ہرجاں بئے۔ شومیں بلک ءِ سئے روچاں، پیش کپ من دمانے کایاں، در ءِ دانگ ءَ میچیناں، شاگیں گوانزگ ءَ واپیناں، دوست ءُ دژمناں واب گیجاں۔ لانکبند ہریریں بوتکگ، سرجاؤں کتگ بیکانی، سرکندے رچنت وشبوئیں، مات ءَ ساتگ انت زیبیگ ءَ، ترو ءَ پہ دلے وتوائی۔ وش اتنت عہدی دور بلوچانی، تاکدیم 653۔ چندے متفرقات۔ بلوچی عہدی شاعری ءِ تہا مارا مہری صورت ءَ ءُ جنگی حوالہ ءَ لہتیں انچیں شعر گوں کسہی رنگ ءَ دست کپیت کہ آیانی شاعرانی بابت ءَ ہچ گواہ ءُ سوجی نہ رسیت۔ ایشی ءِ تہا گیشتریں بہر مہری حوالہ انت، انچو کہ شہداد ءُ مہناز، کیا ءُ سدو، للہ ءُ گراناز ءِ شعر انت۔ ءُ جنگی حوالہ ءَ چاکر ءُ گوہرام ءِ دپ جاکی شعر، بالاچ گورگیج ءِ شعر، اے ہما مثال انت کہ روچ مرچی کس زانت نہ کنت کہ اے شعر کئیگ انت ءُ کیا پر بستگ انت۔ تخلیقی صورت ءَ اے شعرانی تہا روایتی جاذبیت، منظر نگاری ءُ ہیال ءِ ریچ وتی انتہا پسندیں سیمسراں روت ءُ لبز چو ازل بستگیں تن ءَ عہد ءِ سنگاں نبشتہ انت ءُ ہچ رنگ ءَ کروچگ نہ بنت۔ چہ ہمیشاں چندے شعر پہ مثال ایر کنگ ءَ آں کہ شہداد منی تروہ ءِ رستگیں سول ءَ، ہر رو گوں زہم ءُ اسپراں ڈول ءَ، نے منی چارکل ءِ تہا اتکے، نے منی پلیں کاپرا نشتے۔ تو شکارانی شادہاں رپتے، وقتے کہ چادیما پدا گشتے، چو گنوکا تو ہیمہا گوستے، چابک تو وتی پیش داتگ وتی دستے۔ و گپت منی سیاہ و ڈکویں میداں، گپت منا راستی پنجگ و بوگاں، جت منا بوری برستگیں چابک۔ شکیں دیمی جہلگا کپتاں۔ من شکین دیمی جہلگا کپتاں، ہاک منی گیوار ءِ دپا رتکنت۔ لٹ پرا جونگیں لیڑواں شر انت، چابک ءَ کمزاتیں ہتائیگاں، گیشتر پہ ٹیہ و مولدی چکاں، نے من ءِ مہناز ءَ بزرگیناں۔ نے من ءِ مہناز ءَ بزرگیناں، من ہما انجیراں پتن تاکیں کہ برز ہما کوہانی سرا رستاں، گیشتر من گٹ و سرشماں بیتاں۔ من ہما باگ ءِ بزتریں درچکاں و سر منی ہچ گوات ءَ نہ چنڈینتگ و بن منی ہچ ہور ءَ نہ میسینتگ۔ میراث، تاکدیم 379۔ نی ادا مردم آلی مثالاں بچاریت کہ شاعر مہناز ءِ پاک دامنی ءِ مثال ءَ گوں انجیر ءَ کجام رنگے ءَ دنت۔ انجیر ءَ پہ پاک دامنی ءَ تراشگ و پہ مثال ایر کنگ ءَ اے ہر دو ابدمان کتگ انت، انچو کہ زیتون ءِ شاہ پہ امن و ایمنی ءِ مثال ءَ گوں ایر کنگ بیت۔ مہری حوالہ ءَ شہداد و مہناز و للہ و گراناز ءِ شعرانی تہا یک انچیں نزیکی گندگ کیت کہ تو بہ مانے۔ ہمے سبب انت کہ اے ہر دو شعر گوں وت نزیک ءَ گندگ بنت۔ زبان و اسلوب ءِ حوالہ ہم و لبزانی یک رنگی و سادگی ءِ حوالہ ہم۔ گوش کن و للہ بنگ و مسکانی، چوش نہ کت مرداں جنگ و دورانی۔ پہر ماں بستگ پیسری روچاں، کیت تئی شیری گشتن ءِ احوال، گوں سری ورنایاں شلانگیناں، نیل کناں کل ءِ ہر چہار سروگاں، در کناں پرہکنڈیں کڑولیاں، گوش بنانی پارستگیں دراں، ماں مک و نیلاپاں گراں سوراں و درستاں ماں زیانیں حکہی شیپاں۔ وش اتنت ہادی دور بلوچانی، تاکدیم 285۔ بیت کنت کہ اے دوئیں شعرانی پژدر ءِ شاعر ہمے یک انت و کارست جدا جدا انت، بلے اے گپ پک انت کہ ہمے و انچیں باز دگہ مہری داستانانی پژدر ءِ شاعر یکے بیتگ و ہمائی ءَ اے مہری داستان شعری کالب ءَ تراشتگ و جاگہ داتگ۔ ڈائی حوالہ بالاچ گورگیج ءِ اے شعر ءَ سیل کن انت۔ لڈو لڑکنو ناکو زتک، لڈو لڑکنو نزیک بیا، نزیک بیا پما داوایاں کہ بیلارا رگاماں گورتگ۔ ککے دامنا کہرستگ، سبزنت زامرو شمبو لم، شرنت پہ تئی ڈاچیاں، لڈو لڑکنو ناکو زتک، لڈو لڑکنو نزیک بیا، باریں کہ ہدا چون کنت، سانڈاں پہ گچین میڈینیت، مال و گنج کئی بہر بنت، جنگاں دپ کئی ہونیں بیت۔ کماش منتا۔ اے ڈائی شعرانی تہا واقعاتانی انچیں رنگے ءَ گوں منظر کشی کنگ بیتگ کہ مردماں ہمے محسوس بیت کہ پورا اے زکیں ہبر نہ انت۔ بالاچ گورگیج 600 سال قدیمیں مردمے نہ انت، بلکیں گوں منا ہور رستگ و مزن بیتگ۔ ہمے رنگ ءَ وہدے من بیبگر و شے مرید ءِ شعراں واناں، گڑا منا انچو سما بیت کہ آنی ءِ بکشایگ ءِ وہدا من مرید ءِ کشا اوشتاتگ بیتگاں۔ بیبگر ءَ گوں ہوار ترک ءِ کیزا گوستگاں و میران ءِ کوشا پد من گوں چاکرا باریں چنت سال پہ ترکا باہوٹی شتگاں۔ اے دراہ منی واسطہ زکیں کارست جوڑ نہ بنت، بلکیں منی عہد ءِ مردماں شمار بنت کہ گوں من ہور رستگ و مزن بیتگ انت۔ ہمے مئے شعری روایتانی جوانی انت کہ مارا، ما کہ ہر کجا بہ بیں، کاریت و ہمگرنچ کنت۔ ہمے مئے روایتی خوبی انت۔ نی بیایت چاکر و گوہرام ءِ 30 سالی ئیں ڈاہی چست و ایراں سنج و واگیں اے شعراں چاریں کہ شاعر ءَ چہ گوہرام ءِ نیمگ ءَ میر چاکر ءِ نلی ءِ جنگ ءَ پروش ورگ ءِ پژدر ءَ نبشتگ۔ چاکر چاریت دورسریں کنڈاں، رند و لاشار ءِ بارگیں بوراں کہ ننگریں گوارام ءَ بٹیلیناں، بلے ہو ہوئے چاکر سوب منی بیت انت۔ من ہمک راج ءَ بیر وتی گپت انت۔ منی سرا ڈیلا ہچ گمان نیست ات۔ منی سر ءُ ڈیلا ہچ گمان نیست ات۔ منی دل ءَ گواہی یے ندات چوش انت۔ من سرا کاینت رند و ڈومبکی، ناگوانی گوں ترک ءِ نرگوراں۔ من قادر ءِ زورانی گلام باتاں، ناگمانی سوبے منا داتنت۔ 64 رند ءِ چوٹویں، چوٹو گاڑینتنت، دراہ منی بیرگیریں کمانداراں۔ من کشتگ تئی نامانی ملک میران، پروشتگ من رند ءِ قائمیں دیوان۔ حاجی شیہک و ہومر و بہرام، گوں ہر چہار ہمنامیں سمائیلاں۔ ہر دو سہراباں ہومرائیناں، آسن نوتکی دوئیں بچاں۔ تئی سریں رنداں مرد کشیں حالی، من کشتگ و دبوج انت مزارانی۔ چاکر ترا آزمان ءَ چکریناں، لنجمیں دریاہاں بہ پریناں۔ ہپدر و 70 کوہ بگوازین ئے، ڈاڈر ءِ جمپاں گر سرا زیرے، پہ سرگ زریں چیدگی نندے، نیمگا آزمان ءِ پدانک بندے، سربر ءِ استوناں جنے تہتا، بلے ہار و میران ءَ پہ گدار گندے۔ ہار و میران تئی بیل نہ بنت روچے، سکیاں وہدانی دلائے کارے، کنوانی وہدائی نشہ کارے، اسپرانی پیشکنزگ ءِ وہدا۔ میراث تاکدیم 111۔ روایت انت کہ گوہرام ءِ اے شعر گوں اگازیاں تران تران روت و چاکر ءَ سر بیت۔ گڑا آئی ءِ بند و بوگاں آس دات، گیشتر پہ میران ءِ گماں آئی ءِ کست ءِ منجل لہڑ بیت و شاعر نی پدا گوہرام ءِ ہمے راہ داتگیں شعر ءِ پسو ءَ شعرے چہ چاکر ءِ نیمگ ءَ پہ گوہرام روان دنت کہ آ چش انت۔ زیان نہ کت گوہرام گوں وتی بڈا، پر بلوچی ءِ منگ و سڈا۔ و کد ات چو نودبندگ ہبر بستگ، چو نلی ءَ تو تنگ دپیں گٹ ئے۔ تو دپ ءَ 70 شاعرے ءِ مٹ ئے، بلے نیک ءَ پہ دروگ ءِ بندگ ءَ گٹ ئے۔ حق ات پہ ناحق ءَ پدا گور دات، من دپ ءَ چروکیں زبان لل بات۔ تئی دپ ءَ دروگے زیادہیں بستگ، تئی سرا گرانیں اگدہ یے کپتگ۔ اور نہ بیت بشی کوکرے گورتگ، من ہپت برا چنڈینتگ تئی بالاد، من ترا آہو نہ کت چوشیں، شعروں پہ ہچ کس ءَ نہ گوشت چوشیں۔ گوہرام وتی پیشیگیں براں گیرار، مئے وتی جنگانی پداں شرچار۔ من کشتگ تئی نودبندگ مڑایانی، ما تو سرکند گوں زرگریں سہتاں۔ او مل تاں مولاہا مجن زنگا، من ترا سیسیگا ڈہور داتگ، جست بگر بنگانی حسن نوتا، زینب و کلوہی مزن پوتا، پیروز شاہ زہمانی سپر برزیں، اشتگ من بوری ڈکمیں رمبا، من ترا آہوگ نجت چوشیں۔ من ترا آہوگ نجت چوشیں، شعروں پہ ہچ کسا نجت چوشیں۔ میراث تاکدیم 116۔ دیمترا شاعر ءِ ازم ءِ کمال ءَ بچار کہ میران ءِ غماں عرشی پریشتگاں ہم واہ و زار پرمائیت و مور و مار و مرگ و ماہیگ ہم چہ میران ءِ لہڑیں غماں رستگار نہ بنت۔ شر ہیال کن و شعر گوشیں گوارام، شر ہیال کن کہ دور پدا گردن، شرتگ ترا جلکی چکرینن، کول انت وتی شیہکی سرے پوتراں، چہ حریب گرانیں لشکراں کاراں۔ کول انت وتی شیہکی سرے پوتراں، چہ حریب گرانیں لشکرے کاراں، پہ سرگ زریں چیدگے بنداں، ساہتے کوٹ ءِ سربرا نندراں، من ترا گاجی کور دپاں نیلاں، چہ نلی ءَ ترا جاک گلیناں۔ میراث تاکدیم 120۔ ہمدا شاعر ءِ ازم ءِ توامی ءَ بچار کہ بلوچ ءِ اندری کست و کینگ ءَ بلوچ زہرگ ءَ کمال و محکمیں رنگے ءَ گوں یکیں مصرع ءَ توام کنت کہ چہ نلی ءَ ترا جاک گلیناں۔ ادا اے گپ ءِ ہاس ہیال دارگی انت کہ پہ جنگ و چوپ، پہ شدت، پہ مکر و ہنر اناں، پہ جاک گلینگ انت۔ بزاں کہ چاکر گوارام ءَ ہمے گوشگ لوٹگ ءَ انت کہ مرچی ہر دست ءَ کہ تو ملگ لوٹ ئے بہ مل کہ دور تئیگیں، بلے باندات منی باریگ انت و من انچیں گرانیں لشکرے زیراں کایاں کہ تو ہمے لشکر ءِ اسپانی سرمبی توار و دنزانی سگگ ءِ توان ءَ ہم داشت نہ کن ئے۔ گوہرام ءِ نام ءَ نامینتگیں اے دپجاکی شعر من چہ پیریناں زپت کنان پیداک آں۔ چاکر و گوہرام ءِ ہمے شعر و بالاچ، گورگیج و آدگہ مہری داستانانی شعر چوش کہ شہداد و مہناز، للہ و گراناز، کیا و سدو، اے شعرانی بابت ءَ ہچ زانگ نہ بیت کہ شاعر کئے انت۔ انچیں یک دگہ شعرے ہم است کہ آ کلمتی و بلفتی ءِ جنگ ءِ پژدر ءَ گوشگ بیتگ۔ اے ہم کوہنیں شعرے و منا اے شعر نواب اکبر خان بگٹی ءِ توار ءَ رستگ ات، گڑا ہمیش انت من نبشتہ کرت و پہ شما ایر کت۔ و ہمے شعر اوتمان کلمتی ءَ گوں بندوک انت۔ کلمتی و بلپتی جنگ ءِ شعر۔ دیری کہ مارا گیر کئیت، ہور کلمتیاں داشتگ انت، ما ساہ سارتیں ہیمہاں، موٹ برو شیر ورن، زکی جنوکیں روغناں، ماں گجڑو ءِ ہندراں، نی چتر دے روچے گوزن، بور باگیں زینان سہن، پیری ہبر بیتگ منا، ہور بلپتاں ہوشینتگ انت۔ پہ شیک بگی درکواں، بگ جت درتک انت ہستگا، ٹوٹ کڑالی پرشتگ ات، گوانکے ہما بیلاں جتگ و کلمتی شہزادگاں۔ بگ بلپتاں جمبینتگ انت، جمبینتگ و رمبینتگ انت، نزیک لوگان و گوراں دنز ماں کڑیاں رتکگ انت، ماہیں پری پاد اتکگ انت، ماں ہنگلوئیں منجواں کونجی کشنت گردناں، بامی چڑاں برز بیتگاں۔ گنداں گوں زال پوشیدگاں۔ الو بیانی واجہاں، جالوپ جوداں بیتگ انت، جودان و ہاریپیں پتاں۔ بگاں بلا زرتگ شمئے، بگان و باریں گورواں، میش و ٹلنگی ہیں بزاں۔ شلوار مڑا شانی چتن۔ میر ہوت مناں گاج کتگ، اکلت روا سو کرگزاں، بگاں دراں ڈیہے دئے۔ اے پل و جانی جوکہے، ما نیلوں دہ و نیم براں، شما سہبی حدیثان جنت، ضعیفیں شگانان جنت، ما ترندیں نقیب شاکار اتن، بور باگہاں اش بوتکگ ات۔ بور باگہاں اش بوتکگ انت، پشتا پراکی شپتگ انت، رکاں تراڑو داتگ انت، بوراں گوں باشاں گپتگ انت۔ تنگ چو گواناں چکت انت، لوہیں جڑاں جیگ بیتگ انت، واجہ پہ ہربونی پراں۔ لوگا درا در کپتگاں، زینش چراگیں گپتگ انت، پاد دانگاں پاد داتگ انت، بازیں کمیت بال گپتگ انت، پل گوں جڑپاں سستگ انت، سیماں وکابی گوستگ انت، گالیاں گوں جوریں بداں، تیراں بہ گامے پرجتگ، من کنگری پاکیں کشاں۔ میر ہوت مناں گاج کتگ، گوانکی ہما بیلاں جتگ، ہو کلمتی شہزادگاں، توتا و مسکانی سہاک، شما بلت تمردی کینگاں، دستاں جگر براں جنت، ڈالی ڈواں نز گرت، تیگاں بہ گامی چاپ جتگ، ماں صد مرادیں چوٹواں، گوں تو مزن گواپیں سگر، تیگاں گوں باشاں چرتگ انت۔ کک و کڑبی کپتگ انت، 320 گچینی کلمتی داتگ من بگ ءِ رو ءَ، 350 بلفتی کشتگ من بگ ءِ گارو ءَ، ہون و پتانی گپتگ انت، شال میلہیں پرینتگ انت۔ مئے کلاسیکل ادب ءِ مستریں المیہ اش انت کہ مئے کرا ناوانندگی بیتگ و چشیں لکھانی تہا اگاں یک شعرے ہم مارا دست کپتگ، گڑا آئی ءِ شاعر ءِ بابت ءَ ہچ چشیں معلومداری نیست۔ ہمے کوت انت کہ مئے کلاسیکل ادب ءِ گیشتریں بہر گوں اگازیاں سینہ بہ سینہ اتکگ و پدا گوں ہمے اگازی و پہلواناں گوں ہور قبرانی مہر بیتگ انت۔ لہتے تاریخی شعر اگاں مارا پیڑھی در پیڑھی سر بیتگ انت، گڑا آیانی کرنانی کرن ءِ سفر کنگ، سینہ بہ سینہ جاگہ کنگ و اچ ما سر بیگ ءَ ہم بازیں چیزی آوڑ نہ منتگ۔ ہمے شعرانی تہا یک شعرے ءِ مثال برزا ایر انت و چوشیں ہزارانی شعر پہ مثال است۔ البت سربری شعر ءِ لبزی ترکیب و استعارہ مارا جام درک ءِ لبزی ترکیب و استعارہاں نزیک گندگا کاینت کہ ادا مئے روایتی شاعری ءِ لب و لہجہ تپاک تر گندگا کاینت کہ اے شعر و جام درک ءِ شعری تراش و خراش یک انت۔ شرپنداں، مرچیگیں ہاترا ہمینچو۔ اے دیوان دیمترا روان کنت گوں میر ساگر رحمان ءِ کتاب ءَ، آدی گوں پلو ٹیٹک ءَ گوں ہمراہداری بکن۔ اگاں شما مئے چینل سبسکرائب نہ کتہ، تہ انشاءاللہ ما سبسکرائب بکنیں۔ تا آؤکیں مراگش ءَ وتی کستر اسحاق خاموش ءَ موکل بدیت، پاکیں ہاوند ءِ میار ءُ باہوٹ انت۔ History maker Balochi.